پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سݨ مقبوضہ جموں کشمیر وچ آرٹیکل 370 کوں ختم کر کے ریاست جموں کشمیر دے اندر اندھا راج مچایا ہویا ہے۔ 5 اگست 2019 کوں بھارت دی طرف تے آرٹیکل 370 دی منسوخی اقوام متحدہ دے چارٹر دی بھی خلاف ورزی ہے اور بین الاقوامی اصولاں دی سراسر خلاف ورزی ہے۔ مودی حکومت سݨ آرٹیکل 370 دی منسوخی دے بعد کشمیریاں دے اتے دہشت اور خوف دا ماحول قائم کیتا ہویا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کوں غیر قانونی طور دے اتے کشمیریاں کولوں کھس کے بھارت سݨ ایک وار پھر علاقائی امن اور استحکام کوں سخت خطرے وچ پا گھدا ہے۔ مودی حکومت سݨ آرٹیکل 370 کوں منسوخ کر کے کشمیریاں دی عزت اور شناخت دے اتے حملہ کیتا ہے۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھیں مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہتھوں انسانی حقوق دی خلاف ورزیاں آخری کنڈے دے اتے ہن۔ بھارتی فوج دا ظلم اور ستم جاری ہے۔ اقوام متحدہ دی کافی ساری رپورٹاں سݨ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دی طرف تے کیتی جانے والی بڑے پیمانے دے اتے انسانی حقوق دی خلاف ورزیاں کوں دستاویزی شکل دے طور دے اتے دنیا دے سامݨے پیش کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں دا مقصد ہے کشمیریاں کوں دباݨا اور محکوم بݨاݨا ہے۔ بین الاقوامی برادری دی ذمہ داری بݨدی ہے کہ او مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دی جارحانہ کارروائیاں تھیں کشمیریاں کوں بچائے اور بھارت دے ہتھ اس ظلم تھیں روکے۔ مقبوضہ جموں کشمیر دے متعلق اقوام متحدہ دے چارٹر دے واسطے بھارت دی خلاف ورزی عالمی برادری دے واسطے بھی ایک بہت بڑا چیلنج ہے۔ بھارت کشمیر دے لمے عرصے دے حل نہ ہونے والے تنازعے دے پرامن حل دی عالمی اپیلاں کوں بھی کنڈ پچھے سٹ رہیا ہے۔ بھارت دے اتے اپݨی ہٹ دھرمی کوں ختم کرݨے اور تنازعہ کشمیر کوں مذاکرات اور سفارتکاری دے ذریعے حل کرݨے دے واسطے دباؤ پایا جاݨا چاہیے۔ یہ عالمی برادری دی ذمہ داری بݨدی ہے کہ او مقبوضہ جموں کشمیر دے مظلوم اور محکوم لوکاں کوں بھارتی ظلم دے نجات ݙوالے۔